Hello viewers, راځئ چې زده کړو د English words with Pashto meaning. Viewers دا زمونږ لیسن دی لیسن نمبر 4 چینل سبسکرایب کړئ او ویډیو کمپلیټ وګورئ. words دی زمونږ سره extra معنی ده اضافي، break معنی ده ماتول، early معنی ده زر یا وختي، accept معنی ده ومنه، excess معنی ده زیات یا ډیر، extreme معنی ده ډیر، excellent معنی ده ډیر ښه excellent، each معنی ده هر یو each، into معنی ده دننه، proof معنی ده ثبوت، provide برابروي، exist شتون لري، exempt معنی ده مستثنا، eating خوړل، back شاته، respect درناوی respect، made جوړ شوی، pre ویړیا، wide معنی ده پراخه، quick چټک quick، adopt خپلول خپلول، twins دوه ګونې جوړه، motion حرکت، behind شاته.